حاجي لڪڙ، تو واچوڙي جي گهر ۾ جهاتيون پاتيون؟ ها يا نه؟ هرڀرو، دراصل ڳالهه اها آهي ته منهنجي ٻڪري. جهاتيون پاتئي يا نه؟ بابا جهاتيون پاتم، پنهنجو ٻوٿ ڪارو ڪيم، داغي مليم پنهنجي ٻوٿ تي، پر اهو به ته پڇو ته ڇو پاتم بابا ڇو پاتم؟ ها يا نه جو جواب ڏي، سمجهيئي يا نه؟ ڇا سمجهيئي؟ چڱو ڀلا بابا، ڪونه پاتم جهاتيون، ڇا ڪندؤ؟ ها ڇا ڪندؤ؟ اڙي هيڏي نوڪر سرو. جي وڏيرا هروڀرو. اڙي هيڏي ڪپڙا ته کڻي آ. سائين هاڻي ته مٽائي آيو، وري وري مٽائيندو جيجي ناراض ٿيندي. اڙي منهنجا ڪپڙا نه، هن لڪڙ لانتيء جا ڪپڙا، جيڪو واچوڙو کڻي آيو. سمجهيئي يا نه؟ ڇا سمجهيئي؟ او سائين، ٻن ٽن ڏينهن کان وٺي هوا ئي ڪونه گهلي آ ته واچوڙو ڪپڙا ڪٿان آڻيندو؟ اڙي واچوڙو هوا جو پٽ نٿو چوان. رئيس، هوا منهنجي زال جو نالو آ، ماء جو نه. توهان فيصلو ڪرڻ آيا آهيو يا منهنجي انجڻ کي تپائڻ آيا آهيو؟ اڙي نوڪر، اها گوڏ قميص کڻي آ، جيڪا واچوڙي آندي هئي، واچوڙي، سمجهي؟ ڇا سمجهي؟ ها وڏيرا، سمجهي ويس، سمجهي ويس. جيسيتائين ڪنهن کي ڳالهائڻ جو نه چيو وڃي نه، اوسيتائين ڪير به نه ڳالهائي. منهنجو ٽائيم زيان ڪيو اٿو، مون کي ڳالهائڻ ڏيو. سمجهيو يا نه سمجهيو؟ ڇا سمجهيو؟ اڙي نوڪر سرو! جي وڏيرا هروڀرو. اڙي ڪاڪڙي ۾ ڪرنٽ لڳئي، ڪپڙن ۾ ڪتو مري ويو آ ڇا؟ وڏيرا! هي لڪڻ سدائين ليڪ آ، تڏهن گهوٽ ۾ ڊونڊ ٿيو آ بابا. اڙي منهنجو مٿو ڦري ويو آ، مٿو ڦري ويو آ. وڏيرا، ڌپ کي ڇڏيو، ڪم کي پٽيو بابا، ڪم کي پٽيو. اڙي هاڻ ٻڌاء، بانس جا لڪڙ، هيء گوڏ ۽ ان ۾ پيل قميص تنهنجي آ؟ بابا، جيڪو نه توهان چيو اهو سڀ ڪجهه صحيح آ. اصل ۾ ڳالهه اها آهي ته جيڏي مهل نه مان هن جي گهر ۾ گهڙيس ته مون کي هن جي زال حوا ۽ هن واچوڙي مون کي ٻنهي پڪڙيو. جيئن جو مون کي وٺ وٺان ڪيون نه وٺ وٺان ڪيون وٺ وٺان ڪيون ته منهنجو واقعي اهو گند ها ها. اڙي کلو ڇو ٿا؟ ها هن ۾ کلڻ جي ڪهڙي ڳالهه آ؟ ڪهڙو گناهه ٿيو آ؟ مان سمجهي ويو آهيان انهيء ڳالهه جو حاجي لڪڙ پاڻ اعتراف ڪيو آ ته هيء گوڏ ۽ قميص حاجي لڪڙ جي آهي. انهيء مان ثابت ٿيو ته لڪڙ ڏوهي ڏوهيء جو پٽ آ. لالچي لڪڙ کي حڪم ٿو ٿئي هتان گيسيون پائيندو پنهنجي گهر وڃي. ڇا سمجهين؟ ڌڪ ڪاني ڌڪ. عزت وارو ماڻهو هجي عزت ۾ هٿ وڌا سڀ ڪٽ حاجي لڪڙ سان پئي اٿو حاجي لڪڙ سان ٻچا ٻيڙ تي نه چڙهي بابت حاجي لڪڙ جو نالو نه حاجي لڪڙ معنيٰ هڻو ۽ کڻو پهرين ته مان چيو پاڻ کي کڻان ته ماڻهو نه ڏسن. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.